د کابل نیوز درنولیدونکو السلام علیکم. د نن خبرونې ته مو اسماعیل شاکر هرکلی کوم. په نن کې رسنیو ته د طالبانو او د حکومت په هممهاله ګواښ غږیږو. د افغانستان د آزادو رسنیو د ملاتړ ادارې یعنی رسنیو ته د طالبانو د تازه ګواښ او د ملي امنیت د رئیس احمد ضیا سراج د څرګندونو په تړاو ویلي چې د جګړې ښکېل لوري نړیوالو قوانینو ته له کتو پرته پر رسنیو برید کوي او شته قوانین نقضوي. تازه طالبانو رسنیو ته خبرداری ورکړی چې په خبرونو کې بېطرفي وساتي او د نه ساتلو په صورت کې به د راتلونکو اقداماتو پړه د رسنیو پر مسؤلینو او کارکوونکو وي. دغه راز د ملي امنیت رئیس احمد ضیا سراج په ولسي جرګه کې ځینې خبریالان او سیاسي شنونکي د طالبانو په پلوۍ تورن کړي دي. خو د افغانستان د آزادو رسنیو د ملاتړ ادارې یعنی ویلي طالبان باید پوه شي چې د افغانستان رسنۍ په خپلواک ډول او د رسنیو د قانون پر اساس فعالیت کوي او په خبره یې هیڅ ځواک د هیواد له رسنیو څخه د ابزارو په توګه ګټه نشي اخیستلی. اخوا د افغانستان د ملي امنیت ریاست هغه څرګندونې چې د ولسي جرګې یو شمېر غړو د ضیا سراج له قوله په ټولنیزو رسنیو کې نشر کړي تحریف شوي او له واقعیت څخه لرې بللي دي. تېره ورځ د افغانستان ولسي جرګې د درې ګونو امنیتي بنسټونو چارواکي په افغانستان کې د نامنیو د زیاتوالي له امله استجواب کړي و او د وکیلانو په غوښتنه استجوابیه غونډه د رسنیو له حضور پرته ترسره شوه. له غونډې وروسته یو شمېر وکیلانو د بیان د ازادۍ په اړه د افغانستان د ملي امنیت د رئیس د څرګندونو یوه برخه په ټولنیزو رسنیو کې نشر کړه. اوس بحث دا دی چې د حکومت او رسنیو دغه ګډ ګواښ او تهدید د رسنیو پر کار څه اغیز لرلی شي. دغه راز آیا د حکومت سپیناوی د قناعت وړ دی او د خبریالانو وروستی وژنې څومره د دغو ګواښونو سره تړاو لرلی شي؟ ځکه چې دا څرګندونې داسې مهال هم دي چې نن په قندهار کې پخوانی خبریال نعمت روان د ناڅرګندو وسلوالو په یو برید کې ووژل شو. دغه مسایل په نن کې څېړو چې پر موضوع را سره د رسنیو فعاله مریم معروف اروین بحث کوي. بحث ته ښه راغلی ستړي مشي. او که د بحث د ښاغلي روان د وژنې څخه پیل کو فکر کوئ چې دغسې واقعیات او دغه تهدیدونه یو بل سره تړاو لري؟ خیلی ممنون. سپاسگزار. با سلام مجدد خدمت شما و همه بیننده های خوب شما. و بعد با درود صلوات آغاز میکنیم به روح و روان پاک شهدای کشور ما، شهدای گلگون کفن، راه آزادی و نیروهای امنیتی و دفاعی افغانستان به عنوان فرزندان صدیق و متحد افغانستان که همواره تلاش میکنن و بهترین ایام عمرشان را صرف میکنن تا ما در کشور جنگ زده به نام افغانستان بتانیم نفس بکشیم. و بعد تسلیت هم داریم خدمت همه خانواده های عزیزی که در این اواخر فرزندانشان را که جز خانواده رسانه های افغانستان است از دست دادن و امیدوار هستیم که خداوند متعال به شهدا بهشت برین نصیب بکنه. هرچند واقعا در این اواخر قضایایی که اتفاق افتاد، جنایاتی که صورت گرفت، خصوصا در حق فعالین مدنی در افغانستان، فعالین سیاسی، خبرنگاران، واقعا جنایات نابخشودنی است و به شدت تکان دهنده. قضیه امروز برادر ما امیدوار هستم که همانند قضایای دیگر نباشه، بررسی جدی صورت بگیره و پاسخگویی جدی از طرف حکومت افغانستان، نهادهای امنیتی و دفاعی افغانستان وجود داشته باشه. امروز کسایی را که ما از دست میتیم اینا ضایع بزرگ هستن، اینا کسایی هستن که جبران ناپذیر هستن. شما فرض کنین اینا یک عمر زحمت میکشن، تحصیل میکنن، تعلیم میبینن، آموزش میبینن و هزاران آرمان دارن. ما امیدوار هستم که ما آرمانای مقدس از اینا نادیده نگیریم. امیدوار هستیم که خون از اینا نادیده گرفته نشد، با خون از اینا بی‌حرمتی خدای نخواسته صورت نگیره و در نهایت خداوند متعال بهشت برین نصیب از اینا بکنه. و بعد در قسمت سوال شمایی که گفتین با قضای قبلی چقدر میتونه در ارتباط باشه، از این که شما در این اواخر شاهد هستین که طالبان به عنوان یک گروه تروریستی بدبختانه علاوه به اینکه رسانه ها را تهدید مستقیم کردن، این بار فعالین رسانه‌ای را و رسانه های خصوصی را در افغانستان و همه قسم در کل رسانه هایی که کار و فعالیت میکنن همزمان با این قضیه اتفاق میفته. بنابراین اگر قرار شود کذی بود وارد بحث شویم، مطمئنا طالبانی بار نخستشان نیست که یک چنین اعمال را انجام میدن. در گذشته حتی بدون از اینکه تهدید بکنن بارها رسانه های خصوصی را در افغانستان مورد آموج قرار دادن. ما حداقل از چند رسانه خصوصی که در افغانستان است میتونیم نام ببریم. همه قسم فعالین رسانه‌ای را در گوشه‌های متفاوت شما شاهد هستین که آمار وجود داره. ولی یک گوشه دیگه از این مبحث اگر در سطح کلیات در آینه بزرگتر بازی را صحبت بکنیم، نباید از حق بگذاریم که علاوه بر اینکه حکومت افغانستان مسئولیت تامین امنیت
و جان خبرنگاران را، رسانه ها را و فعالین رسانه‌ای را در افغانستان داره. در کنار از او باید بپذیریم که جنگ موجود حتی باعث به وجود آمدن ناامنی ها، فقر و بدبختی و جرایم جنایی در افغانستان شده. شما فرض کنین اگر ما شاهد جنگ در افغانستان نباشیم، چرا جرایم جنایی اتفاق بیفته؟ چرا اقتصاد مردم خراب باشه؟ چرا اقتصاد مردم به حد بحرانی باشه که به خاطر 50 افغانی یک شخص از بین برده شود، به خاطر یک موبایل از بین برده شود، انتحار صورت بگیره، انفجار صورت بگیره. بنان آرزومندی ما ای است که گذشته از تمام مباحث علاوه بر مسئولیت پذیری حکومت افغانستان، فشار جدی باید روی طالبان وارد شود برای تحکیم آتش بس. دلته خو دوه تهدیدونه دي. یو تهدید د طالبانو دی او د تهدید عنوان هم دا دی چې بېطرفي نه ساتل کیږي. او بل په خپله د حکومت تهدید دی چې هغه څوک چې په رسنیو کې خبرې کوي، خبریال دی او که د سیاسي چارو شنونکي دي او هغه څوک چې په د هېواد په دې روانه وضعیت باندې خبرې کوي، هغوی ته ګواښ کیږي، تهدید کیږي چې تاسو د طالبانو طرفداري کوئ. څنګه خلک پیدا کی چې دغه تهدیدونه چې هم حکومت خبریال او رسنۍ ته کوي، هم طالب خبریال او رسنۍ ته تهدید کوي، د دې دواړو په منځ کې به خپل دشمن پیدا کړي شي؟ در ابتدا باید عرض بکنیم که رسانه های افغانستان به عنوان چشم و گوش مردم افغانستان، کارکردشان، فعالیت‌هایشان و شجاعتشان قابل قدر است. شما در هیچ کشور جهان نمی‌بینید که در این متر یک وضعیت بحرانی رسانه‌هایش بتونه فعال کار بکنه. آمارها میرسانه که ما در افغانستان بیشتر است 1800 رسانه‌ای داریم که اونا به شکل چاپی از تصویری، صوتی و گونه‌های متفاوت کار میکنن. بنابراین شجاعت رسانه‌های افغانستان قابل قدر است. بحث دومی است که شما شاهد هستین اگر طالبان ای را فرض میکنن و بیان میکنن که رسانه‌های افغانستان بی‌طرفی را حفظ نمیکنه، شخصا به عنوان شهروندای افغانستان بارها شاهد فرار از اینا از بحث ها بودیم، بارها شاهد فرار از اینا از سوالات مردم افغانستان بودیم و بارها حداقل خودم شاهد بودیم که اینا از رسانه ها فرار کردن و دوباره تهدید کردن که شما این برنامه‌ای را که ثبت کردین نشر نکنید. چندین موردش با خودم شخصا شریک شده. بنان وقتی اینا پاسخ ندارن، وقتی اینا نظام اسلامی را که 20 سال است از مردم افغانستان قربانی میگیرن تعریف کردن نمیتونن، اینا حقوق زنان را تعریف کردن نمیتونن، اینا عیب نظام جمهوری اسلامی افغانستان را نمیتونن بگوین و هیچ گونه مقایسه قابل قبول را اینا نمیتونن با امارت و جمهوریت، چون که قطعا قابل مقایسه نیست، انجام بدن. اینا نمیتونن بگوین که اگر ما نمیخوایم که در افغانستان انتخابات برگزار شود و قدرت سیاسی از طریق انتخابات گرفته شود، این عیب ژورنالیست بیچاره نیست که از اینا سوال میکنن، این مشکل مردم افغانستان نیست که از اینا سوال میکنن، این که اینا سواد کافی برای آنچه که بیان میکنن در حقیقت ندارن، این عیب مردم افغانستان، مشکل مردم افغانستان نیست. ما جا در سپاسگزاری بکنیم بابت این حقایق. طرف دیگه حکومت افغانستان اگر بحثش یادآوری میشه، حکومت افغانستان و نهادهای امنیتی و دفاعی افغانستان همه ما میدانیم هم از لحاظ اخلاقی و هم از لحاظ قانونی این حق و صلاحیت را هیچگاه ندارن که بگوین بر رسانه‌های افغانستان که شما چه رویکردها را باید مد نظر بگیرین. در سطح کل رسانه‌های افغانستان مکلف بر رعایت و تامین منافع مردم افغانستان هستند و در روشنایی از او باید اقداماتشان داشته باشند. ولی رئیس امنیت ملی افغانستان گفت که سخنانش تعریف شده. ما امیدوار هستیم که جزئیات بیشتر با مردم افغانستان بتن و اقدامات رفع شود. و اعلامیه د خو د اعلامیه د ملي امنیت د ریاست چې خبرې تحریف شوې دي او ډیر د حکومت د نورو چارواکو له قوله ویل شوې دي چې رسنۍ طرفداري کوي یا مثلا د طالبانو په ګټه تبلیغات کوي. نو کله که طالبانو سره هم عین انتقاد موجود او د افغان حکومت سره هم عین انتقاد وي، حکومت وایي چې د طالبانو طرفداري او طالب وایي چې نه د حکومت طرفداري، رسنۍ څه وکړي؟ خب یک بحث را باید یادآور شویم که رسانه های افغانستان همونطور که ما گفتیم بحث منافع ملی بحث اساسی و نکته اساسی است. شاید خیلی مواقع وقتی گفته میشه که رسانه ها طرفداری از طالبان میکنن، شاید در بحث پوشش اخبار است که منتشر میشه. مثلا یک زمان ما اگر خدای نخواسته ولسوالی بعد از طالبان سقوط میکنه، ولایت سقوط میکنه که هرچند خوشبختانه ما در آخر شاید یک چنین وضعیت نیستیم، یا هم قرى و قصبات یا هم آمار و تلفات بر بحث قوای مسلح افغانستان وارد میشه از طرف طالبان. در این مبحث انتظار حکومت افغانستان شاید بیشتری است که البته از نهادهای امنیتی و دفاعی افغانستانی است که همه قدر که ما مشکلات و چالش ها را پوشش میتیم، دستاوردها را پوشش میتیم. مثلا این که اگر یک اتفاق میفته، یک حمله انتحاری صورت میگیره، یک عملیات طالبان
طالبان موفق میشه، این که از دهها عملیات جلوگیری میشه، این هم باید پوشش داده شود. این که اگر تلفات به نیروهای امنیتی و دفاعی افغانستان وارد میشه، تلفات سنگینه که بر طالبان وارد میشه، او هم باید پوشش داده شود. شاید بسی است، ولی نکته اساسی ای است که در وضعیت فعلی که ما قرار داریم، انتظار مایی است که حکومت از رسانه‌های افغانستان حمایت بکنه و اینما قسم بالمقابل از رسانه ها ما تمنا داریم که بر حفظ نظام، بر حفظ دستاوردهای 18 سال گذشته افغانستان که یکیش اینه رسانه آزادی بیان و مطبوعات از تلاش باید صورت بگیره. ولی در نهایت به عنوان شهروندای افغانستان تفکر ما چی است که اگر هر چقدر ما فضا را دیکتاتورانه بسازیم، هر چقدر فضا را ما مقید بسازیم، شما مطمئن باشین که کار خبرنگاری مقدر با مشکل مواجه میشه. هر چقدر ما از رسانه‌های حمایت نکنیم، اما قدر دلسردی به وجود میاد و دلسردی وقتی به وجود آمد، ما دیگه حرف را نمیتونیم منتقل بکنیم که از گلوی ملت است. به اون لحاظ نیاز است که روی موارد کار شود که امنیت خبرنگاران تامین شود و خبرنگاران قشر بی‌طرف هستند. این بارها حتی اصول جهانی است، این تنها در افغانستان نیست. بنان منطق نمیتونه وجود داشته باشه. خاطر معلومات برخه کې یو موضوع وایي چې معلومات باید په متوازن ډول خپاره شي. فکر کوي چې حکومت په دې برخه کې هغه سي لازم معلومات ورکوي لکه څنګه چې د طالبانو له مطبوعاتي ادرسونو معلومات ورکول کیږي، سره معلومات ورکول کیږي او د خبريال پوښتنې ته زر جواب ویل کیږي، یا دوی که نور نه یي په خپل سایټونو کې زر معلومات ورکوي، نو رسنۍ مجبوریږي چې هغه معلومات چې خبره شوي دي نشر کړي. که چیرې له یوه حکومتي ویان نه پوښتنه کوي، هغه خو په ډیرو زنګونو ته جواب هم نه ورکوي. دغه برخه کې څومره تفاوت وینئ؟ خب در بحثی که چقدر پاسخگویی وجود داره و ارائه اطلاعات با وقت و با موقع و با سرعتی که نیاز است باید منتشر شود و داده شود از طرف نهادها، خصوصا نهادهای امنیتی و دفاعی و نهادهای عایداتی، گمرکات و مالیه و امثال از اینا، یا ریاست جمهوری به عنوان عالی ترین مقام در یک کشور، یا قوه قضاییه در افغانستان و امثال از اینا. خوشبختانه در بعض موارد خیلی خوب است. یعنی به عنوان یک شهروند افغانستان وقتی متوجه میشیم، منابع خیلی خوب در دسترس کسایی که روی گزارشات کار میکنن داده میشه. ولی برخی مواقع چیزی که شما گفتین با اون موافق هستیم. بدبختانه کنکاری های وجود داره. مثلا اگر قرار میشه یک گزارش ساخته شود، یک خبرنگار مکلف است که برای رعایت اون اصل توازن و برابری که مد نظر باید گرفته شود، از دو طرف حداقل یک کلپ خبری داشته باشه، دیدگاه هایشان داشته باشه. ولی اگر حکومت افغانستان، نهادها در افغانستان که مرتبط به مو گزارش است پاسخگویی نداشته باشند، دیدگاهشان را مطرح نکنند و طرف مقابل که مخالف است او یک ویدیو رو به موقع ارسال میکنه یا نظر خود به موقع بیان میکنه، اینجا بخوایم نخوایم در گزارش مشکل به وجود میاد. ولی در این شرایط باز حکومت نباید بر رسانه‌ها بگه که شما توازن مد نظر نگرفتین. باید خلاها پیدا شود چه چیز باعث عدم توازن در این گزارش شده، در این خبر شده، اون خلاها باید مرفوع شود. ما بارها گفتیم که به عنوان شهروندان افغانستان ما نیاز است بدانیم که چه در بدن حکومت افغانستان اتفاق میفته. واقعیت ها را مردم افغانستان قبل از اینکه از طالب بشنون، قبل از اینکه دیدگاه طالب داشته باشن، گروه های دیگر داشته باشن، واقعا ارجحیت میتن به یک نهاد و به ساختارهایی که در افغانستان مشروعیت دارن و زیر مجموعه نظام جمهوریت تانستن اینا معنا پیدا بکنن. ما بارها اولویت دهی داشتیم در این مبحث، ولی انتظار مامی است که اصلاحات به وجود بیاید، خصوصا در نهادهای امنیتی و دفاعی افغانستان. این مبحث به همواره مورد نقد بوده که معلومات در موقع برشان داده نمیشه بر خبرنگارا و همچنان همکاری لازم صورت نمیگیره. چند خوشبختانه در اواخر اکثری از تفاوت‌ها و اصلاحات را ما شاهد هستیم که امیدوار کننده است، ولی مطمئنا از دید رسانه‌های افغانستان و خبرنگاران شاید کافی است. دا بحث د معلومات ورکولو چې دا خلا موجوده ده. بل د دغه قضیو د رامنځته کېدو برخه کې مثلا د خبر اعلانو د قتل په برخه کې چې دا سلسله روانه ده، تهدید خو استازه ده یا دنه محکم تهدید ورکړل شوی دی، خو د ټارګټ کلینګ چې ده یا مثلا هدفي وژنې د خبر اعلانو دا دوام لري ډېر پخوا څخه. حکومت ته دې برخه کې څومره د قناعت وړ کار کړی چې خلکو ته واضح کړي چې یو خبریال په یو ځای کې هدف ګرځي، ولې هدف ګرځي، د چا لخوا هدف ګرځي، دغه قضیه څومره روشن شوی؟ شما میدانید که در برخی مواقع قضایی خصوصا در سال 1389 98 و 99 اتفاق افتاده بود. حکومت افغانستان خیلی مواقع حداقل موارد اساسی را که بر روشنسازی و قضیه
لازم بود روش کار کرد. مثلا روی قضیه ماه سیاوش ما شاهد هستیم که تا حتی مردم افغانستان شاهد هستند که حتی اعترافات هم در راستا منتشر شد. برادر ما شهید یوسف رشید، همچنان خواهر ما فرشته کوهستانی، ما شاهد هستیم که در راستا کارکردهای صورت گرفته، ولی کافی نیست. من موافق هستم با این نکته که این رسیدگی ها کافی نبودن و شما شاهد هستین حتی به 3 می که روز آزادی مطبوعات، روز جهانی آزادی مطبوعات است، حکومت افغانستان گفت که در روی کار میکنه روی قضایایی که در حدود 575 قضیه است که مرتبط به خبرنگاران است. این خودش یک دستاورد بسیار خوب است، ولی ما انتظار داریم که با اینا برای رسیدگی به قضایا کم سرعت داده شود. شاید قضایایی باشه مثلا درسته د خغلی ما سیاوش په برخه کې چې همدغه سي په ننګرهار کې چې کومه پیښه رامنځته شوه د ملال میوان په برخه کې کسان ونیول شول، د هغوی په ټولیزو شبکو کې د هغوی لپاره پراخ تبلیغ وشه، خو بیا معلومه شو چې دا څوک وو، د دوی محکمه څنګه مخکې لاړه او آیا رښتیا هم دغه کسان وو د دغه قتلونو کې لاس لرل؟ دقیقا چیزی که ما میخوایم رویش تمرکز بکنیم همی است. مثلا بحث خواهر ما ملال میوان را که شما بیان کردین، در او جهت مبحث را واضح ساختن که این مسئولیت از این قضیه را داعش به عهده گرفته، ولی حال ای که چقدر او پیش رفته، به کجا رسیده، چطور مجازات شدن یا خیر، چقدر اسناد کافی بوده، عاملین اصلی کی بوده، آیا کسایی که دستگیر شده عامل اصلی بودن یا نبودن، این مباحث یک عالم سوالات است. اما تو که ما گفتیم که قضایا باید بر رسیدگیش سرعت داده شود و جزئیاتش با مردم افغانستان شریک شود. البته یک نکته دیگر هم میخوایم یادآور شم که یک زمان ارائه جزئیات هست، یک زمان ارائه جزئیات است که قناعت بخش باشه. بله. باید قناعت داده شود به مردم افغانستان و مردم افغانستان خصوصا خانواده های از اینا بتونن قناعت پیدا بکنن. ما به 4 دلو سال گذشته کنفرانس مطبوعاتی در راستا داشتیم و اعلامیه را صادر کردیم که با یک مقدمه و 8 ماده بود و در اوج بیان کردیم که در قدم نخست ما آتش بس میخوایم و در قدم دوم ما میخوایم که یک کمیته حقیقتیاب بی‌طرفی که از خانواده قربانی ها باشه، حکومت افغانستان باشه و جامعه جهانی خصوصا یونما باشه اشتراک داشته باشه و این قضایا با زودترین فرصت حل شود. ما در این نکته را اشاره کرده بودیم، حالا هم ما پیشنهاد میکنیم با اعتماد کامل که به نیروهای امنیتی و دفاعی خود داریم، ولی میگیم که اگر میخوایم به قضایا سرعت داده شود ابتدا باید تعهد وجود داشته باشه بر رسیدگی به قضایا، اراده باید وجود داشته باشه و واقعا صادقانه قضایا باید بررسی شوند. یک قضیه، 2 قضیه، 3 قضیه نیست و همونطور که من به ابتدا گفتم در این شک نیست که گروه های خرد و کوچکی که در افغانستان بدبختانه جنایات را مرتکب میشن، حتی در سطح جرایم جنایی و در سطح بزرگتر شما میدونید که در چتر بزرگتر کلا ایران طالب ها خیلی مواقع حمایت میکنه. بدبختانه اگر حتی خیلی مواقع سرقت صورت میگیره، دزدی صورت میگیره، یک جمع از تبهکاران اینا حمایت میکنن که بدبختانه دردسر بر مردم افغانستان شده و علاوه به این جنگ که در افغانستان حاکم از زمین دزدی را مساعد میکنن، زمین قتل هم، زمین ترور هم و بدبختانه اگر قضیه برادر ما که امروز اتفاق افتاده با قضای قبلی مرتبط باشه، باید بدانیم که این جنایت بزرگ علیه قلم بدستای افغانستان است و باز هم خیلی مواقع بدبختانه شک وجود داره که این قضیه مرتبط به طالبان باشه. مخکې د بحث جنبندي کو یو بل پوښتنه ته ډیرلون جواب وای د تاثیراتو په برخه کې دغه عین وخت کې 2 تهدید چې هم حکومت تهدید وکي او هم طالبان تهدید وکي د رسنیو په کار باندې د خبريالانو په کار باندې څه تاثیر کولی شي؟ یک نکته را باید یادآور شویم که زمانی که ما از تهدید میگیم، البته آنچه که ما از طرف حکومت افغانستان تهدید تعریف میکنیم او کاملا قابل مقایسه با تهدیدی که از طرف طالبان است نیست. طالبان یک گروه تروریستی هستند، طالبان به هیچ اصول انسانی و بشری پابند نیستند، هیچ قانون ندارند و متحد بر رعایت هیچ قانون هم نیستند. ولی طرف ما قانون اساسی داریم، قوانین نافذه در افغانستان داریم، نظام داریم، حکومت داریم و باید پاسخگو باشه. حتی اگر کوچکترین عملکرد را انجام میده که خلاف اصول انسانی است، خلاف آزادی بیان، مطبوعات و رسانه است. حالا ای که چقدر روی روح و روان مردم افغانستان تاثیر گذاشته، قطعا این تاثیرگذاری خود داره. امروز من حداقل با تعداد دوستایی که صحبت کردم از لحاظ روحی و روانی واقعا در حالت بودن که میخواستن خیلی شکایت هایی در خودشان داشتن. ولی یک نکته را میخوایم یادآور شوم که اگر دشمنای مردم افغانستان فکر میکنن که با ترور،
با انتحار، با انفجار، با ماین‌های چسبکی، با تهدید، خیلی مواقع باره بودن و اختطاف کردن اعضای خانواده و با بازی کردن روح و روان خبرنگارای افغانستان، فعالین رسانه‌ای در افغانستان، اینا میتونن موفق شوند به قدمی که میخواین بگذارن بر رسیدن به هدفشان. باید مطمئن باشیم که جوانای افغانستان، مردم افغانستان در بدترین شرایط مبارزه کردن، پس از این هم مبارزه میکنن. ولی نیاز است که حکومت، باز هم تاکید میکنیم، ما به طالبان نه متکی هستیم، نه فکر ما به طرف طالبان است، نه تمنایی از طالبان داریم، ولی میخواهیم که حکومت افغانستان علاوه بر اینکه پاسخگو است، فشار لازم را با حمایت ملت وارد بکنه که در افغانستان آتش بس نمیشه. د بحث به رسنیو او خبریالانو لپاره ستاسو په دې پیغام باندې را جمعبندي کو چې په دغسې تهدیدونو کې چې هم فزیکي تهدید ورته موجود دی او هم دغسې تهدیدونه هم شته چې د حکومت لخوا ووسي یا د طالبانو لخوا ووسي، رسنیو او خبریالانو ته څه پکار دي چې هغوی کار هم متاثر نشي او خپل کار ته ادامه ورکړي؟ ابتدا باید یادآور شویم که رسانه‌های افغانستان تا حد امکان ما انتظار داریم که برای تامین امنیت جان خبرنگاران و کارکنانشان برنامه‌های باید داشته باشند. البته یک نکته را باید یادآور شویم که وقتی میگیم برنامه، اکتفا در سطح یک ورکشاپ، یک سمینار و امثال از اینا نشه. برنامه‌های عملی وجود داشته باشه که واقعا سطح خطر را کاهش بده. این نیاز است. و طرف دیگه همونطور که یادآور شدیم، حکومت افغانستان در شرایط فعلی افغانستان به جای ای که روی موارد خرد و ریزه بیشتر تاکید داشته باشه، نیاز است که در کنار رسانه ها قرار بگیره و در خط آخر جامعه جهانی که تعهد داشت در 1380 در افغانستان آمد، یک عالم امیدواری ها رو به خودش به افغانستان به عنوان حافظ صلح آورد. امروز از اینا سوال میکنیم که وقت در افغانستان ده ها و صدها هموطن ما از بین میره که یک قشر بزرگ از او، یک جمع بزرگش بدبختانه قلم به دستای افغانستان است، چرا جامعه جهانی خاموشی اختیار میکنه؟ مگم خون یک خبرنگار افغانی و یک افغان بیچاره که در افغانستان زحمت میکشه با یک آمریکایی چه تفاوت داره؟ با یک پاکستانی چه تفاوت داره؟ چرا امروز جهان خاموش است در برابر جنایات که صورت میگیره؟ ما شاهد هستیم که اعلامیه های صادر میشه، شاهد هستیم که نشست های صورت میگیره، ولی اگر این نشست ها جنبه عملی نداشته باشه، فشار روی طرف ها وارد نشه، عملا ما دست کسایی را که با خون اینمی عزیزای ما آغشته است کوتاه نکنیم، دیگه چی میتونه تاثیر داشته باشه؟ نشستی که فقط یک اعلامیه صادر میشه و 4 نفر میدونه که اینجا یک اعلامیه صادر شده. بنابراین نیاز است که برنامه عملی روش کار بشه. ډیره مننه. د رسنیو د برخې فعاله مریم معروف اروین و چې رسنیو او خبریالانو ته د طالبانو او د حکومت په ګډ ګواښ را سره غږېده. بحث همدومره و، تر بیا مو الله عمل شه.